میرا ناں فیاض احمد بزدار ہے۔ میں اتھاں محکمہ تعلیم دے وچ ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر ایلیمنٹری طور تے کم کرنا پیاں۔ میکوں اتھاں اپائنٹ تھئے 1.5 سال دا عرصہ تھئے۔ میں 1.5 سال دے وچ ݙینہہ رات اپݨی ٹیم دے نال، اپݨے آفیسرز دے نال، اپݨے سبآرڈینیٹس دے نال رل کے تعلیم دے وچ جتھاں جتھاں اساں ݙیکھدے ہاسے ضروریات ہن، خامیاں ہن، کمزوریاں ہن، اساں اوندے واسطے پوری ٹیم رل کے کم کریندے پئے ہیں۔ راجن پور، جیندے وچ تحصیل جام پور، راجن پور تے روجھان دے علاقے آندن، جنوبی پنجاب دا دور دراز دا علاقہ، تصور ایہو کیتا ویندے کہ اے انتہائی بیکورڈ ہوسی، اتھاں زرخیزی، علمی زرخیزی نہ ہوسی، لیکن اتھاں میں آ کے ݙٹھے کہ اتھوں دے ٻال، اتھوں دے اساتذہ، اتھوں دے لوگ تعلیمی حوالے نال انتہائی رچ ہن۔ اتھاں سپیس ٻہوں ہے، یقیناً کم کرݨ واسطے ٹھلیں دے علاقے ہوون، کچے دا علاقہ ہووے یا ساݙا پہاڑی بیلٹ ہووے، یقیناً اتھاں کم تھی سڳدے، کیونکہ اتھاں ٻہوں سارے سکولیں دی ضرورت ہے، تعلیم دی ضرورت ہے، آگاہی دی ضرورت ہے۔ ایں علاقے وچ آکھے ونڄ سڳدن کہ ٻال اگرچہ موجود ہے، ٻال ذہین ہے، رچ ہے، والدین وی چاہندن، لیکن اتھوں دے مسائل ایں قسم دے ہن، سکولیں دا گھٹ ہووݨ، دور دراز ہووݨ، معاشی حوالے، کلچرل ویلیوز جینکوں اساں سݙیندے ہیں، او وی ایں قسم دیاں ہن کہ جیندی وجہ کولوں ساݙے تعلیم دے اتے ٻہوں سارے اثرات مرتب تھیندے پئن۔ اساں بجا طور تے میں آکھ سڳداں، جیڑھی میری آبزرویشن ہے کہ اتھوں دے جیڑھا سرداری نظام ہے، جیڑھا وڈیرہ شاہی ہے، یقیناً اوں نے تے ݙوجھے معنی، ݙوجھے طور تے غربت نے ایجھے حالات پیدا کر ݙتن کہ والدین اپݨے ٻالیں کوں اگرچہ کہ سکولیں وچ بھیڄݨ چاہندن، لیکن ایندے باوجود غربت آڑے آ ویندی ہے، اتھوں دے معاشرتی حالات آڑے آ ویندن تے او اپݨے بچیں کوں نہیں بھیڄدے۔ محکمہ تعلیم راجن پور اپݨا کردار ادا کریندا پئے۔ ساݙے نویں آفیسرز، ٹیماں آئن اے ای اوز دی شکل وچ، او اپݨا کردار ادا کریندے پئن اور اساں انشاءاللہ ٻہوں جلد اساں پنجاب، اپر پنجاب دے مقابلے اچ جیڑھا نا اپݨے تعلیمی ماحول کوں گھن کے آسوں۔ ایں وقت جیڑھا کم تھیندا پئے، جتھاں جتھاں ہے، جتنا ہے، لیکن اساں اوندے کولوں مطمئن ہیں کہ ساݙا استاد اپݨا کردار ادا کردا پئے، سٹیک ہولڈرز جیڑھے ہن ساݙے او کردار ادا کردے پئن، محکمہ تعلیم جیڑھا نا اپݨا کردار ادا کردا پئے اور انشاءاللہ مستقبل قریب دے وچ اساں تعلیمی ماحول کوں اتھوں دے ضروریات دے مطابق گھن آوݨ تے کامیاب تھی ویسوں۔ اور انشاءاللہ، جیویں کہ میں آکھے ٹھلیں دا علاقہ ہے، روجھان دا علاقہ ہے، کچے دا علاقہ ہے، جیکوں میں نو گو ایریا دے طور تے وی آہدا رہ وینداں، اتھاں انشاءاللہ اساں اپݨی اپروچز کر کے اساں تعلیم دے وچ ہک بہتری انشاءاللہ ٻہوں جلد ݙکھیسوں۔ جی ناظرین، تساں فیاض بزدار صاحب دیاں جیڑھے نا ڳالھیں سݨیاں ہوسن۔ ماشاءاللہ انہاں نے ٻہوں خوبصورت جیڑھے نا ڳالھیں کیتن ایجوکیشن دے حوالے نال، ساݙی تعلیم دے حوالے نال، ڈسٹرکٹ راجن پور دی تعلیمی صورتحال دے حوالے نال۔ او مطمئن ہن، او جیڑھا نا ہیں ڳالھ تے بالکل شوئر ہن کہ ساݙا جیڑھا محکمہ ہے، الحمدللہ اینجھے جیڑھے افسران ہن، انہاں دے اگر سرپرستی رہ ڳئی، انہاں دی مانیٹرنگ رہ ڳئی اور استادیں دا جیڑھا او مقام ہے اور او وی اوویں انہاں نے اپݨا بݨایا، تاں یقین کرو او ݙینہہ پرے کائنی جݙاں ضلع راجن پور تعلیمی میدان وچ انہاں افسریں دے زیر سایہ، انہاں دی مانیٹرنگ نال، انہاں دی شفقت دے نال، انہاں دے او کم دے نال جیڑھا نا پاکستان وچ اور صوبہ پنجاب دے وچ جیڑھا نا پہلے نمبر تے ہوسی۔ تے ہیں خوبصورت گفتگو دے بعد جیڑھا نا میں اجازت چاہساں اور شکریہ ادا کریساں فیاض بزدار صاحب دا جو انہاں نے ساکوں ٹائم ݙتے، اور انشاءاللہ نویں ٻئے ہک پروگرام دے نال ول حاضر تھیساں۔ ہوں ویلے تک کائنات ملک کوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔